هي صور تعود لسنوات الثمانينات، حقبة كانت فيها الجزائر قبلة لعشاق الرياضات الميكانيكية، حيث كانت صحراء الجزائر تعتبر أهم وأجمل مراحل رالي باريس داكار. لتأتي سنوات التسعينيات بمآسيها وتغيب مثل هذه النشاطات عن الجزائر. ولأن الجزائر اليوم تمتلك الإمكانيات اللازمة لتعود إلى واجهة مثل هذه المسابقات، ها هو رالي تحدي صحاري الجزائر، وبعد طبعة أولى لم ترقى لمستوى التطلعات يعود بطبعة ثانية عنوانها تصحيح الأخطاء. في الدورة الأولى كان هناك المشكل في الميدان التقني، ونريد أن نصحح تلك الأخطاء، وأعتقد أن نية تصحيح تلك الأخطاء موجودة اليوم، وأنتم تلتمسونها من خلال استقطاب هذه الشركة والتقنيين الذين لديهم أكثر من 30 سنة خبرة في الميدان. وصرحت في الندوة الصحفية في العام الماضي أنه يمكن أن لا ننجح في الميدان التقني، ولكن في هذه السنة إن شاء الله وضعنا كل الإمكانيات من أجل أن ننجح في هذه الدورة. بلوغ مستوى تنظيم احترافي هو ما وضعته الفيدرالية الجزائرية للرياضات الميكانيكية نصب أعينها، والشراكة مع مؤسسة إيطالية مختصة في تنظيم الراليات هو سلاحها هذه السنة. On travaille ensemble à l'organisation algérienne. La phase, c'est vous, et Arak, c'est nous, en Italie. Donc, on essaye de faire le mieux. C'est pas facile de travailler dans le désert, on le sait. Mais j'ai vu que les collaborateurs algériens, ils ont une grande volonté de bien faire. Et c'est pas facile, on le sait. Mais on essaye de faire le mieux qu'on arrive à faire, et pour l'instant ça marche. مقام الشهيد كان نقطة الانطلاق، والأول من نوفمبر تاريخا له. سيارات، شاحنات ودراجات نارية، مشاركون من 5 دول أوروبية، ومشاركة قوية للجزائريين. On est venu de Nice avec mes collègues, mon copilote Teddy, pour un peu représenter les Algériens de France aussi et faire honneur à notre pays, qui est l'Algérie, qui organise ce rallye, donc pour la 2e édition. Et on espère qu'il y aura d'autres et d'autres et d'autres et encore meilleurs. الوجهة عروس الزيبان، مدينة بسكرة، حيث سيكون انطلاق أول مرحلة من تحدي صحاري الجزائر من بوابة الصحراء. Avant de venir en Algérie, j'avais aucune idée préconçue avant d'arriver. Donc à l'arrivée ici, j'ai trouvé qu'on était très, très bien accueillis. Les gens sont très gentils, très aimables, très polis et toujours prêts à donner un coup de main s'il faut. Ensuite, hier, on est parti pour rejoindre donc Biskra. Donc on a fait le voyage durant la journée. Donc j'ai découvert des paysages que je ne connaissais pas du tout, qui sont splendides et qui donnent envie d'approfondir le discours, de venir en vacances si possible, aller dans les montagnes et rencontrer les gens locaux et découvrir l'Algérie. اجتماع تنسيقي هو أول نقطة في البرنامج، نصائح وإرشادات
قدمها المنظمون للمشاركين. الكل منتبه، خاصة الجزائريين الذين لم يعتادوا التعامل مع بعض الوسائل التكنولوجية التي منحت لهم خلال الرالي. تم وضع اللمسات الأخيرة التقنية، لا سيما لتقديم يعني دفتر الطريق لو بوك، وايضا الوسائل التكنولوجيه كالسبورت راكس والجي بي اس الى غير ذلك. وتم تقديم ايضا بعض الارشادات للمتسابقين الذين لا يعرفون كيفيه استخدام تلك الوسائل التقنيه. Moi j'ai toujours dit à mes amis pilotes algériens que ce rallye n'est pas un rallye de vitesse, c'est un rallye de navigation. Il faut savoir lire les cartes, il faut savoir naviguer avec le GPS. Comme ça on arrive sans faire de vitesse, on peut se classer facilement. درنا رالي العام اللي فات ولاحظ بلي ما احتسنا رانا مزال نزيدو نتعلموا في هذا الديرولار ومع في الرود بوك هذا وفي الجي بي اس، حاجه ما يسهل على كل حال، ما كانش طريق باينه والله. مع طلوع الشمس الكل يحضر نفسه للانطلاق، وما لفت انتباهنا هي هذه المرأة وسط حشد من الرجال تعطي النصائح للسائقين التابعين لفريقها، والتي ستشارك بدورها في الرالي رفقة زوجها. راح نديروا ليتاب تاعنا ان شاء الله تاع بيسكرا حاسي تاع اون فا فير 284 كيلومتر 80. هذيك نديروها سادير على حساب واش شفت في الغود بوك. كاين لا بلوبار دو طون سي لا بيست كاين بيست برينسيبال كيتي بيست سادير كاين شويه سابل. دوك ان شاء الله برك ما نصيبوش ان شاء الله عراقيل باسكو يا بوكو دو كروفاس، راني نشوف دي دودان دي بوس. الوغ ان شاء الله برك ندوزوها بيان وما نكسروش. ابارامون قالك فيها بزاف الحجر، الوغ سي اون في بوكو دو فيتيس نقطعوا لي بنو. الوغ ان شاء الله راح نحضروا ان شاء الله شويه. هي ليست المرأة الوحيدة المشاركة في الرالي، فحتى السيدة حميطوش أبت إلا أن تمارس هوايتها المفضلة وأن تعيش مغامرة رالي تحدي الصحاري. أنا جو سوي بيلوت أوتو دوبوي 2011. Alors ملي كنت صغيرة وأنا جو سوي أماتريس دو فولون. En plus نحب نفواياجي بزاف. هاد لي دو شوز on fait que le sport mécanique c'est la chose اللي نقدر ندير فيها les deux choses اللي نحبهم. نفواياجي شفت كاع الجزائر من 2011، الدرار، تيميمون، تبنطيط، بني عباس، بالشار، شفتهم كامل. لي تورال، عنابة، قسنطينة، وهران. on a tout vu. c'est une occasion نفواياجيو en groupe en sécurité. معنا la gendarmerie، معنا la police. هذا d'un côté. d'un autre côté كاع رانا هنا on est des amateurs de volant. في هذه الفئه هذه اللي رانا فيها دوكا لونديرو النساء راهم قلال باسكو سويت او تروك فينانسيي، باسكو لا فاتور في لونديرو لازم تيكيبيها، ليكيبمون تاعها لي تري شير، ساعات يكون بلو شير كو لا فاتور ال ميم. سي بور سا كو نلقاو لا بارتيسيباسيون فيمينين قليله. الراجل اللي بو انفستير في لا فاتور تاعو، مي المراه بو با انفستير اون تري تري غروند سوم في لا فاتور. اوترومون لا فام الجيريان تلقاها بارتو دون تو لي دومين. مشاركة أثبتت أن نجم المرأة الجزائرية يستطيع أن يسطع في جميع التخصصات حتى الرجالية منها. بعد مرحلة الربط اللي حضرته معنا وكنا انطلقنا من مقام الشهيد بالعاصمة إلى مدينة بسكرة، وين قضى المتسابقين وإحنا صحفيين الليلة وارتحنا فيها. اليوم كما راكم تشوفوا خلفي المتسابقين مصطفين عند خط البداية بولاية بسكرة من أجل الانطلاق إلى ولاية حاسي مسعود، وين راح تكون تم نقطة اللقاء، وين راح يقضيوا الليلة الثانية المتسابقين. المرحلة راح تكون تتعدى 240 كيلومتر حسب ما يقول الرود بوك تاع السباق، وراح يكون يعني حسب ما تكلمنا مع المتسابقين مضمار صعب شوية فيه الحجارة والرمال. احنا راح ندخلوا معاهم ونوافيكم بكل جديد حول الرالي، وتابعوا معنا التفاصيل اللي راح تكون أكيد مثيرة. المرحلة الأولى من الرالي انطلقت
240 كيلومتر يقطعها المتسابقون عبر مسالك وعرة وكثبان رملية وصولا إلى حاس مسعود. مسلك أقل وصف قد يطلق عليه هو أنه صعب المراس. سفرينا بزاف الرمل، هو اللي لا بلوبار عندي صحابي اون موتو لا بلوبار ايزون كاع كاسي. يا واحد 3 موتو خلاوهم في الصحراء، بون جابوهم على كل حال، مي باسكو لو ساب سا دوموند بوكو ديفور بور لا موتو. Et même moi, même Anaya, j'ai eu quelques problèmes, mais la baisse, j'ai pu réparer. È difficile. الصعوبات تكمن في الكثبان الوعرة وتربة الفشفاش وخاصة الحجارة. الطريق كانت جد وعرة. طاقة وجهد كبيرين بذلهما المشاركون خلال السباق، وأظهروا مهارات عالية في التعامل مع الكثبان، غير أن مهارات بعضهم لم تنفع أمامها. ما تدورليش لتحت، ما تدورليش. شوف اسمح لي هنا ما نقدرش نخرج ونولي. شوف هكذا نخرج هنا بتطلع هذا معليش. ولأن الهدف الأول من هذا الرالي هو جعل المشاركين الأجانب يكتشفون سحر الجزائر بمناظرها الطبيعية وأمنها واستقرارها، توجهنا نحوهم، وكانت الكلمة الإيطالية بellissimo جوابا مشتركا بينهم. Bellissima l'Algérie, très bien, très superbe, la terre bellissime. Bello, molto bello. Le Dule c'est fantastique, super le paysage de l'Algérie, tout molto bello, molto bello. Mi piace, la première fois ma je vais di nuovo, la prochaine fois. Je connais bien l'Algérie. Maintenant, c'est plusieurs temps, une quinzaine d'ans qu'il manque. Et il me plaît toujours. Oh, oui, il a changé beaucoup. Il s'est modernisé. Je vois qu'on a des routes, on a des voitures qui sont modernes. On va construire. Je veux que c'est une nation qui va s'évoluer. Et c'est très joli. Le dunes, la sable, le rallye, c'est molto ben organizzato. Quand j'étais jeune et je faisais des voyages tout seul dans l'Algérie, jamais eu jusqu'à les gorges d'Arak, jusqu'à Tamarasset et après encore in Gezama, Samakal, au Niger, avec ma fiancée. Problème zéro. Jamais eu de problème. Donc j'ai jamais eu de problème à l'avant et on n'a pas de problème maintenant. Pour moi, c'est bon. في اليوم التالي كان المتسابقون على موعد مع المسار المغلق بحاس مسعود، ولا يمكننا سوى أن نترككم تستمتعون بمزيج من جمال الطبيعة وإثارة الرياضة الميكانيكية. وأنا مندهش في هذا السباق. عجبني في هذا السباق الدراجات النارية والسيارات رباعية الدفع، وعجبوني كثيرا وأنا مندهش في هذا السباق. وهذا لنا شرف كبير أنه الإنسان يعود بلدية قماش كمحمد شعباني، عقيل محمد شعباني، نتفخروا بها، نتفخروا بالسباق هذا، ونتفخروا بالضيوف اللي جاونا. وهذه الحمد لله يعني جبت الأولاد على أساس أنه باش يعرفوا المستقبل، لعله فيهم الإنسان فيهم اللي يعود يلحق بهذا الركب هذا تاع السباق
وثقافه هذه يعني. لنحط بكم بعدها الرحال بمدينة المنيعة التي ستحتضن المرحلة الثالثة من الرالي، مرحلة كان فيها نقص التواصل بين الشريك التقني أراك والمنظمين هو سيد الموقف، وكان الصحفيون هم من دفع الثمن. أكثر من ساعة من الانتظار تحول فيها الصحفيون إلى لاعبي كرة قدم، لعل ذلك ينسيهم طول مدة الانتظار. كاين مشكل كبير تاع التنسيق في الرالي هذا السحاري السنة هذه، يعني حقيقة التنظيم أحسن من السنة الماضية، ولكن فيه مشكل تاع تنسيق بالنسبة لنا احنا الصحفيين، المعلومة ما تلحقناش في الوقت تاعي. مثلا أمس انطلاق السباق كان تأجل بساعة، هذيك الساعة الصحفيين يخلصوها، هم الأولين اللي كانوا في الانطلاق، وعندنا الآن تقريبا 5 ساعة، أكثر من ساعة وربع و15 دقيقة وإحنا في الانتظار. رئيس الفيدرالية وبعد نهاية المرحلة اعترف بالخطأ، ناسبا إياه لشركة أراك التي لم تعلم الصحفيين بتغيير موعد الانطلاق. هذا الرالي هناك يعني شريك تقني الذي يشتغل في الميدان التقني يعني، وكان هناك خلل في اليوم صباحا، يعني من المفروض أن المرحلة تنطلق على الساعة 8 صباحا، لكن انطلقت على الساعة 9 صباحا. يعني ننتظر حتى يعني دخول كل المتسابقين ثم نجتمع معه حتى نتشاور على الموضوع ونتدارك إن شاء الله هذا الخلل. آخر مرحلة قادت المتسابقين من المنيعة نحو مدينة غرداية، مسلك هو الآخر استمتع المشاركون بشق طريقهم وسط رماله. Bellissimo rally, posti stupendi, l'Algeria è un bellissimo paese. الرالي رائع، استمتعنا بجمال الطبيعة في الجزائر، زرت الكثير من البلدان لكن ما رأيته في الجزائر مميز وذكرنا برالي دكار، كل شيء رائع. Bel paese, bel rally, bellissimi posti, di più non si può pretendere. غير أن متعتهم لم تكتمل، تم تقليص المسافة بحوالي 100 كيلومتر، وتم معها تقليص متعة وإثارة المتسابقين. La course va terminer ici. Tu feras ton ravitaillement essence, et après tu prends du goudron ou l'assistance et tu vas à consigner le. D'accord. Hein? Okay. Jusqu'à la fin. À la fin prévue. Mais la course vraiment, c'est tout un transfert. D'accord. Tu vas consigner ça. Pas de souci. Bonjour. Vous pouvez me parler de cette étape? Comment vous avez vécu cette étape? Bah, elle était bien, c'était varié. Il y avait du sable, des cailloux, un peu de tout. C'était pas mal. Bon, mais ça s'arrête ici. Mais... Vous avez reçu toute l'info que ouais. ça s'arrête ici. Oui, l'organisation c'est bien. Par rapport à ça, rien à dire. Au top. Vous aurez peut-être préféré que vous continuiez? Ah bah évidemment, mais bon, après c'est la course. On va pas prendre des risques inutilement non plus. S'ils ont décidé d'arrêter, il doit y avoir une bonne raison. La sécurité avant tout. قادر ما يكملش لاكورس، ليسونسيال هو تكمل لاكورس ماشي تربح، تروح لداركم سالم، هذاك هو ليسونسيال. ولأن النهار تصنع الحدث أينما حلت ببرامجها،
أبى فريق فيدرالية الأغواط للرياضات الميكانيكية إلا أن يبلغوا سلامهم للشيخ شمس الدين الذي كان دعما لهم خلال هذا الرالي. الجروب تاع الأغواط عندنا شكر جزيل كما نقولوا شكر خالص للشيخ شمس الدين، وراه كان معنا معنويا في الرالي، كان يتصل بينا وكان يشجع بالخصوص كان يشجع الجروب تاع الأغواط. وهاي عندك حنا راهم دايرين له جماعه هاك اسلام عطيه الحل هذه باش يحل، يعني كاتبين له كاع شدوا شوف. هاي تحيه خالصه للشيخ شمس الدين الجزائري من رالي فريق الأغواط. هذه نهدوها تحيه خالصه للشيخ شمس الدين ان شاء الله، وبارك الله فيكم. رالي تحدي صحاري الجزائر في طبعته الثانية انتهى. كانت une grande aventure humaine بين المنسقين، المنظمين، المشاركين، الصحفيين، وكل الكرفان كيفاش يقولوا الكرفان القافله اللي انتقلت هذه. الصحفي يعمل عمله، المنظم يعمل عمله. هذه ليموسيون هذه كانت حاجه عظيمه، وخاصه مع التنظيم الامني اللي شفناه في المسار كاع. طبعة مرت بإيجابياتها وسلبياتها، استمتع فيها الجميع بإثارة الرياضات الميكانيكية وجمال صحرائنا الواسعة. L'Algérie a un potentiel dans le monde du tout-terrain qui peut être le futur du tout-terrain. N'oublions pas que vraiment dans le panorama de quelques années avant, il y était des pays, des courses qui sont disparus, comme par exemple l'Égypte, la Libye et la Tunisie presque disparues. Donc maintenant c'est le Maroc qui fait la partie plus grand, mais c'est une partie exagérée parce qu'en Maroc, il y a des saisons, les bonnes saisons, qui sont le printemps et cette saison après l'été, où il y a une course chaque semaine. Il y a des endroits, les seuls endroits jolis qui sont Merzouga, les côtés de dunes et de Merzouga, que je pense qu'ils doivent mettre des feux pour les croisements sur les dunes, parce qu'il y a des courses de dimanche, donc il y a 2-3 courses dans le même moment. L'Algérie, en plus, il a des potentiels que le Maroc n'a pas, parce que c'est grand, je pense 4 ou 5 fois le Maroc, et c'est à côté de l'Europe. Il y a des connexions bateaux et avions faciles, et le terrain, la disponibilité des structures publiques, la disponibilité, la capacité de l'armée, de la police. Je pense que l'Algérie a un potentiel dans le tout-terrain comme aucun autre pays là. الطبيعة رائعة، والأروع هو مرورنا عبر جبال حجرية ورملية. هي مناظر متنوعة وتشترك في كونها رائعة، وللأسف أنه لا يتم الترويج لكل هذا عبر كل الوسائل المتاحة. مؤسف أن لا يعرف الناس وجود كل هذه المناظر الخلابة بسبب غياب إشهار فعال. وكان فيها الفائز الأكبر هي صورة الجزائر المستقرة الآمنة التي تجسدت في أذهان زوارها الأجانب.